سلام فتوات حوات نلوم خا جيفت دزر استا أو كل تشن عصر تشوعات سرحت أزيات عمت فيلم حيزولكم مسئلخو نزا فيلم تفاتيخما أمت الرشتا لايك مواد كي توسعو فيلمنا خط جمر كلا ميرز توهالت قول عن اللالة ميري فرانك مسز توهالت قوات نبركت كون كلا إذا هزقان قول عابان الدي أنس اللذي بالله فرانك كما بقى ندي أن تنكواخي ويزعبيا لو ما أنت ميرين مجمري أوان نبيت مرتخت كير سلزخونات فرانك قرصو قريسا نبيت مرتنخت كير كنقرا خلو نساقن مس حدش تسابات كتلالة سلزي تدلي نبيت مرتخت كير كم زي تدلت نقرو فرانك جن نايقد نبيت مرتخم تخيدي نقرامو أمت الرشتا نبيت مرتو مكينا مسمسات ميري بمكينا نبيت مرتتخد ميري نبيت مرتمسكدت بوني استوالتنا حساب ممهر مدمارن مقدالن تمهروم كاتسيلا دما كافتز مهارتهم حدا حتوتات كتحتهم تجمرمو أبزوان ميري إزوم حتوتات أزوم قلل تسلز خونوا كمزي عينات قليل تمرتي كتمهار كمزي تدلت نقرا بوني دما حتى يكون رئيتون تاليوا عم جمريا إداوت أخت الزارب كمزلوات النقرامو كاتسيلا دما أتسيا حتو حتى تجمر ميرجن ولا قاقد محجنا بيت مرت مزيا تمهيرا زي تفلت تخونات يخون امبار عب حساب فولي كإلت اللازلوا نتت حتوتو زلانا يمدمارن مقدال حتوتات كالتفات ملسو أبزوان تاممهر نروحت حتى همو ميرخاء اتنقت الروحوز تحتتت قطر بزح سلزخونا فتات تبل شعو تاممهر مير نزحتو يتملسوني لحاسيوا زخون يخون تمهاراي أو تمرتو قلب خقبر كم زلون نعا أكسم عوا كم زلوم كتزاروم تجمر مو هاندبت جن ميري نتتحاتيتات وزنورت حتون دحسبت سنيحة ملسوت نقرا بوني خاء نتمير زملسو تحق مخانو بكالكوليتر جيرا تشيك تقورمو بزقر ملكعو ميري تغكلنيا مرسس اللزملست أزيات قرام دحرنيش تيصاني حتدما اتانايز بيت مرت دايركتور نافتن نمير زمهارو لكفلت مصمو ناي مجمريا معالتهم سلازخونه زلوم حسابن رئيتون كتقبل تجمر ابز اوان ميري بيت ممهراز مخرتا مسرت ايدا توصمو ابز بيت مرت زمهروم زلو قليل ناي هصاون تصوتا سلازخونه كمزي عينس زورد نجر كتمهار سلازي تدلي نكو ان فرانك تصويخي وسدن بليو تبلا اتانايز بيت مرت دايركتور جن هصان قلعا خمزي لا سلسته زاربتا حغوسته كونتن افادوس فرانكي مصمو نميرنا وغز احزوا يخد ممر بوني دما مسحانت محازا خوينا نميرن فرانكن دار ايا كعللا خلوا اتا محازا فرانك 40 او حد غزا اندخده كمستن بتوسخ دما اوشتو حد زشقلو نجر كم زلو تنغرا شعوبوني داويتنا فرانك تخيدمو نايمير ممرا خمس خونت كتنغرو خلا فرانكا ميري ازيا رباشتن هلخنيان قلعا سلازخونت بجاخ غي تحزلا بتوسخ دما قدم حجنا بيت مرت مصيا سلازي تفلط كتسنبر تخيليا يبلا بوني جن اب كلاس نمير صبو غيراري اتا سلازنبرت ميري بفلاي بحساب فولي كيلت كم زلوان كاب كلهم مزناتاتا فلي بزباله ملكعو زستحاتتو وحتوتات كم زملست تنغرومو نسخا ناي حساب سليحيتات بزي كالكوليتر مسرح مهروم ما خمس خونون اذا نجر دما حدش نجر كم زي ولون نسوغنا بشمون تعامتو كم ميري بلح تمهاراي كم زنبره نجير وايخد فرانك نمير حيزوانا بحد بحري خيدمو او دما استوالا شوا جلباتات ندعرين ريو فرانك ميري فولي كيلت كم زلوا كتفلت سلازي يدلي اما جمرا قديمو كم كلهم تمهارو تهارا تمهاريت مسيل كقربي ولا حدا سب فولي كيلت كم زلك كفلت يولوني لواس لزنبره نمنتاي زولكو خزي تغبري لي قط عمو نساد ما يقري تحاتيتاتو اما طرشتا سريحو مسودئه نتا زعريا جلبا خمكروا بحاده تتحيزومنا ماخل بحري خدو مستملسو دما ميري افتغم جنب بحر انداتصاوتتو علمو كام نصبحيتو جميرا نابيت تمرت بمخاد كم كلهم تمهارو تارا تمهاريت مسيلا نس كلهم تمهارو تقراريبا نختمهار تفتن كاب علتات حدا معلتي ازوم تمهارو فتنا سلزنوروم بوني زدالو تحتتهم كلهم تمهارو جنا اندهالو ميرجن سريحه خمز ودات بوني تنغرا بوني ناي ميرك الا سلت فلط ولا حدا خي مسلا فتنا اتقبلامو كندي ناي نفعت مخانا خترغاغ سلت دلي ناي يونيفرسيتي تمهارو زفتنو فتنا وطيات هبا ميرخا ازوم حتوتات ون كي كبدوا بقليلو تملسومو بنفس تامانت ممهرات تمتا ازوي زرأيت بوني جما اب انترنت اتيا بزعبا ناي مير سدرا بيت كترئ تجمرمو ادي ان بوني ديانا خمت بهالن
ዲያና ኣብ ዓለምና ኣለው ካብ ዝበሃሉ ናይ ሒሳብ ተመራመርቲ ሓንቲ ከም ዝነበረት ትርኢ ብተወሳኺ ድማ ዲያና ምኽንያቱ ብዘይፍለጥ ነገር ነብሰ ቅትለት ፈጺማ ከም ዝተረኸበት ትርኢ እሞ ኣብ መጀመርያ ሓንቲ መሓዛኣ ፍራንክ ጭንቀት ኣለዎ ኢላ ነጊራታ ስለ ዝነበረት እዚ ጭንቀቱ ካብ ናይ ሓፍቲ ሞት ዝጀመረ እዩ ዝኸውን ኢላ ሓሲባ ንፍራንክ ረኺባ ንኽተዛርቦ ናፍቲ ፍራንክ ዓርቢ ዓርቢ ዝሰትየሉ እንዳመስተ ትኸድ ቦኒ ንፍራንክ ኣብቲ ባር እንዳሰተየ ትረኽቦ እሞ ብዛዕባ ሜሪ ክትዕልሎ ስለ ዝደልየት ናብ ሓደ ጣውላ ወሲዳ እቲ ሜሪ ዝሰርሐቶ ሕቶ ተርእዮ ወሲኻ ድማ ኣዲኣን ሜሪ ዲያና ኣብ ሒሳብ ኣዝያ በላሕ ሰብ ከም ዝነበረትን እንተኾነ ግን ነብሰ ቅትለት ፈጺማ ከም ዝተረኸበትን ከም ዘንበበት ትነግሮ እሞ ናይ ዲያና መሞቲኣ ምኽንያት እንታይ ምዃኑ ተሓቶ ሽዑ ፍራንክ በተዘክሮ ንድሕሪት ተመሊሱ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ዲያና ሓደ ነገር ክነግረካ ስለ ዝደሊ ንራኸብ ኢላትኒ እንተኾነ ግን ኣቐዲመ ምስ ሓንቲ ጓል ንኽራኸብ ቆፀራ ስለ ዝነበረኒ ድሕሪ ቆፀራ ከም ዝመጽእ ብቴሌፎን ይነግራ እሞ ኣብ መጠረሽታ ስርሐይ ወዲኤ ናብ ገዛ ክኸይድ ከለኹ ኣብ ገዛ ሜሪ በይና ኣብ ሳሎን ደቂሳ ረኺበያ ንዲያና ንኽረክብ ናብ ውሽጢ ከኣቱ ከለኹ ድማ ዲያና ሓፍተይ እንታይነቱ ብዘይፍለጥ ምኽንያት ኣብ ሽቓቕ ነብሰ ቅትለት ፈጺማ ረኺብናያ ይብላ ብተወሳኺ ድማ ኣቦኣን ሜሪ ኣብ ቁልዕነታ ሓዲግዋ ከም ዝኸደን ሜሪ ድማ ድሕሪ ሞት ኣዲኣ ፀባያ ከም ዝተቐየረን ይነግራ ቦኒ ከዓ ሜሪ ኣዝያ በላሕ ተምሃሪት ስለ ዝኾነት ፍሉይ ክትትል ክግበረላ ከም ዘለዎ ትነግሮ እሞ ፍራንክ ድማ እዚ ኩሉ ነገር ከም ዝፈልጥን እንተኾነ ግን ኣብዚ ዕድሚኣ ከም ታራ ተምሃሪት መሲላ ክትረአ ከም ዝደሊ ይነግራ ንጽባሕይቱ ሜሪ ምስ ኩሎም ተምሃሮ ኣብ መኪና ኣትያ ናብ ቤት ትምህርቲ እንዳኸደት እዞም ተምሃሮ ሓድሽ ፕሮጀክት ስለ ዝነበሮም ሓደ ተምሃራይ ናይ እንስሳ ምስልታት ሰሪሑ ይመጽእ እሞ ናብ ውሽጢ እንዳኣተወ ከሎ ሓደ ተንኮለኛ ቆልዓ ኣሕንኩሉ የውድቆ በዚ ምኽንያት ድማ እቲ ሰሪሕዎ ዝነበረ ኣሳይመንት ስለ ዝተሰባበረ እዙይ ዝረኣየት ሜሪ ኣዝያ ሓሪቓ ነቲ ዘውደቆ ቆልዓ ተሃርሞ እቲ ሜሪ ዝሃረመቶ ቆልዓ ደም ብደም ስለ ዝኾነ ፍራንክ ተፀውዒ ይመጽእ እሞ እታ ዳይሬክተር ንፍራንክ ምስ ረኸበቶ ኣብ መጀመርያ ብዛዕባ ሜሪ ዝፈጸመቶ በደል ትነግሮ እሞ ቀፂላ ድማ ሜሪ በዓልቲ ፍሉይ ተውህቦ ቆልዓ ምዃና ከም ትፈልጥን ኣብዚ ምስ ታራ ተምሃሮ እንዳተምሃረት ንድሕሪት ክትምለስ ስለ ትኽእል ኦብሴል ኣብ ዝተባሃለ ፍሉይ ተውህቦ ዘለዎም ተምሃሮ ዝመሃሩሉ ቤት ትምህርቲ ክትመሃር ዕድል ክተመቻችወላ ከም ትኽእል ትሕብረሉ ፍራንክ ግን ቅድሚ ሕጂ ስድራ ቤቶም ምስዞም ኣብ ሒሳብ ፍሉይ ክእለት ዘለዎም ተምሃሮ ናይ ምርኻብ ዕድል ከም ዝነበሮምን እንተኾነ ግን ጽቡቕ ርክብ ስለ ዘይብሎም እዚ ነገር ዳግማይ ንኸይፍጠር ንሜሪ ናፍቲ ቤት ትምህርቲ ከእትዋ ከም ዘይደሊ ነጊርዋ ይኸድ በቲ ሓደ ድማ ሜሪ ኣብ ክላሳ ካብ ሕጂ እንዳሓር በደል ከም ዘይትብድልን ንዝኾነ ይኹን ተምሃራይ ከም ዘይትወቅዕን ትዛረብ እሞ ቀፂላ ድማ እቲ ኣሳይመንቱ ዝተሰበሮ ተምሃራይ ኣዝዩ ብሉፅ ስራሕ ሰሪሑ ከም ዝነበረ ብምምስካር ኩሎም ተምሃሮ ከም ዝጣቕዕሉ ትገብር ኣብ ፋዱስ ፍራንክ ንሜሪ ሒዝዋ ናብ ገዛ ይኸይድ እሞ ኣብ ገዛ እናሓጓኣ ኢቨሊን ጸኒሓታ ኣብ ህይወታ ንመጀመርያ እዋን ምስ ኢቨሊን ትራኸብ ናብ ውሽጢ ምስ ኣተዋ ድማ ኢቨሊን ሓንቲ ላፕቶፕ ብውህብቶ መልክዕ ትህባ እሞ ኣብ ውሽጢ እታ ላፕቶፕ ናይ ሒሳብ መጽሓፍ ስለ ዘሎ ነቲ መጽሓፍ ተፈትያቶ ጽቡቕ ጌራ ንኽተንብብ ትሕብረላ ሜሪ ግን ነዚ መጽሓፍ ምስ ረአየቶ ቅድሚ ሕጂ አንቢባቶ ከም ትፈልጥን ካብዚ ዝበለጸ ኣብ ዝሓሸ ደረጃ ከም ትርከብ ትነግራ ኢቨሊን ናብ ገዛ ክትከይድ ከላ ድማ ፍራንክ ደድሕሪ ኣይወፅእ እሞ ኣብዚ ምህላዎም መን ከም ዝነገራይ ሓታ ንሳ ድማ እታ ናይቲ ቤት ትምህርቲ ዳይሬክተር ፍሉይ ናይ ሒሳብ ክእለት ዘለዋ ተምሃሪት ረኺበ ኢላ ከም ዝነገረታን እታ ተምሃሪት መን እያ ኢላ ክትጻረኸላ ድማ ጓልጓላ ኮይና ከም ዝጸንሐታ ትነግሮ ፍራንክ ድማ ብሕርቃን እዚ ኩሉ 7 ዓመት ርኢኽያ እኮ ይትፈልጥን ክሳብ ሎም ዳ ኣበይ ተሓቢእኽ ነርኪ ኢሉ ይሓታ እሞ ንሳ ድማ እዚ ሕቱኡ ንኽትምልሰሉ መዓልቱ ከም ዘይኮነን ገዚኡ ምስ ኣኸለ ግን ኩሉ ነገር ከም ትነግሮ ትሕብረሉ ወሲኻ ድማ እዚ ዝነብሩሉ ዘለዉ ከባቢ ንዕኦም ጽቡቕ ከም ዘይኮነ ትነግሮ እሞ ፍራንክ ግን ብኹርዓት ጥርቅም ስለ ዝበለ ናብ መኪና ኣትያ ሓዲጋቶ ትኸድ ፍራንክ ናብ ገዛ ክምለስ ከሎ ድማ ሜሪ እታ ኢቨሊን ዝሃበታ ላፕቶፕ ተጠቒማ መጽሓፍቲ እንዳንበበት ይረኽባ እሞ ሓደ ሓሳብ ስለ ዝመጸሉ ናብ ኢቨሊን ደው ኢሉ ንራኸብ ይብላ ፍራንክን ኢቨሊንን ምስ ተራኸቡ ፍራንክ ኣዲኣ ንሜሪ ዲያና ብዛዕባ ዝጸሓፈቱ ሓደ ጽሑፍ ክነግራ ይጅምር እሞ ዲያና ጓላ ምሳኺ ክትራኸበይ ትደሊ ነይራ ብተወሳኺ ድማ ታራ ሰብ ኮይና ክትነብር ስለ ትደልያ ኣብ ናይ ሒሳብ ፍሉይ ተሳትፎ ክትገብረይ ትደልያን ይብላ ንሳ ከዓ ካብቲ ሕጂ ዝኔውዎ ህይወትን ጭንቂ ለውፅያ ኣብ ጽቡቕ መነባብሮ ክተንብሮም ከም ትኽእልን ንዕኡ ይኹን ንሜሪ ህይወቶም ክትቅይረሎም ከም ትኽእል ትነግሮ እሞ ፍራንክ ግን በዚ ነገር ሕጉስ ስለ ዘይኮነ ካብ ሕጂ እንዳሓር ደጊማ ናብ ህይወቶም ንኸይትመጽእ ይነግራ
ኢቨሊን ግን ሜሪ ዘሎ አፉሊ ክእለት ክትጥቀመሉ ዋይላ ስለተሓስብ ንሜሪ ክትሕግዛ ከም ትደሊ ትነግሮ እሞ በዚ ነገር ይሰማማዕን ዝብል ተኮይኑ ግን ንሜሪ በዓላ ንክትዕብያ ኣብ ቤት ፍርዲ ከሲሳ ደው ክትብሎ ምዃና ትነግሮ ካብ ዕለታት ሓደ መዓልቲ ሜሪ ኣብ ገዛ ኮይና እንዳጥንዐት ትውዕል እሞ እዙይ ዝረኣይ ፍራንክ ድማ ሜሪ ታራ ተምሃሪት ክትከውን ስለ ዝደሊ ካብ ገዛ ወፅያ ምስ መሓዙታ ንኽትፃወት ይሓታ ንሳ ግን ምስ ሓደሽቲ ሰባት ክትላለ ስለ ዘይትደሊ ኣብ ገዛ እንዳጥንዐት ከም ትደሊ ትነግሮ እሞ ንሱ ከዓ መፅናዕቲ ክተቋርፅ ስለ ዝደለያ ናብ ገምገም ባሕሪ ሒዝዋ ብምኻድ ከዘናግዓ ይጅምር በቲ ሓደ ድማ ኢቨሊን ከምተን ፍራንክ ዘፈራርሐቶ ሜሪ ምሳ እያ ክትዓቢ ዘለዋ ብምባል ናብ ቤት ፍርዲ ትኸስስ እሞ ናይ ኢቨሊን ጠበቃ ፍራንክ ንሜሪ ንኽዕብያ እኹል ዓቕሚ ስለ ዘይብሉ ምስና ሓጓ እያ ክትዓቢ ዘለዋ ኢሉ ይኸስስ እቲ ዳኛ ድማ ናይ ፍራንክ ዓቕሚ ክፃር ኣለዎ ኢሉ ስለ ዝሓስብ ናይዚ ፍርዲ ኸይዲ ንኻሊእ መዓልቲ ንኽቕየር ይውስን ፍራንክ ድማ ብዛዕባ እዚ ነገር ምስ መምህራን ሜሪ ምስ ቦኒ ክዕልል ስለ ዝደለየ ንሜሪ ናብ ሮቤርታ ዝተባሃለት ሓንቲ ጎረቤቶም ይወስዳ እሞ ሜሪ ምሳ ክትጽናሕ ኢልዋ ናፍቲ ኩሉ ግዜ ምስ ቦኒ ዝራኸብሉ እንዳመስተ ይኸድ ሮቤርታ ድማ ንሜሪ ኣዝያ ስለ ትፈትዋ ኩሉ ግዜ ፍራንክ ስራሕ ክወዝሖ ከሎ ምስኣ ስለ ዝሕድራ ሕጂ እውን ሕራ ኢላ ትቕበሎ ፍራንክን ቦኒን ኣብቲ ባር ምስ ተራኸቡ ፍራንክ ብዛዕባ ትኽሲ ይነግራ እሞ እንታይ ክገብሩ ከም ዘለዎም ክማኸሩ ይጅምሩ ብድሕሪኡ ክልቲኦም ጽቡቕ እንዳተቀራረቡ መጽዮም ብዛዕባ ናይ ውልቂ ህይወቶም ክዕልሉ ይጅምሩ እሞ ቦኒ ኣብ ህይወትካ እንታይ የፍርሐካ ኢላ ክትሓቶ ከላ ንሱ ድማ ካብ ሜሪ ተፈልዩ ክነብር ከም ዘይደልን ናይ ሓፍቱ ቃል ክኽብር ከም ዝደልን ይነግራ እዞም ክልተ መናእሰይ ኣብቲ ባር እንዳሰትዩ እንዳተፃወቱ ነምስዮም ኣብ መጠረሽታ ክልቲኦም ተታሒዞም ናብ እንዳ ፍራንክ ይኸዱ እሞ ቦኒ ከምዚ ዓይነት ርክብ ክህልወና እዩ ኢለ ገሚተ ይፈልጥን ትብሎ ንፅባሓይቱ ሜሪ ንሮቤርታ ከይነገረታ ናብ ገዝኣ ትኸድ ብዝገርም መልክዑ ሜሪ ናብ ገዝኣ ክትኣቱ ከላ ኣጋጣሚ መምህራ ቦኒ ምስ ፍራንክ ሓዲራ ክዳና ከይቀየረት ካብ ሻወር እንዳወፀት ትሪኣ እሞ ሜሪ እዚ ነገር ተረዲእዋ ፍሽኽ ትብል ቦኒ ከዓ ሜሪ ስለ ዝፈለጠቶም ኣዝያ ሓፊራ ናብ ውሽጢ ተኣቱ እሞ ሽዑ ፍራንክ ናብ ሜሪ ብምምፃእ ንምንታይ ከይፍቀድክኒ ትመፂ ንዓኺ ክዕቢ ክብል እኮ ናይ ባዕለይ ህይወት ረሲዒ ብምባል ኣዝዩ ተቆጢዑ ይዛረባ እዙይ ዝሰምዐት ሜሪ ድማ ኣዝያ ሓሪቓ እንዳጎየት ናብ ክፍላ ተኣቱ እሞ ፍራንክ ከዓ ተጣዒሱ ናብ ኣብ ምኻድ ይቕሬታ ይሓታ ፍራንክ ካብ ቤት ፍርዲ ሓድሽ ወረቐት ይመጾ እሞ ኣብቲ ወረቐት ድማ ሜሪ ምስ ክልቲኦም ዘሎ ኩነታት ሪኣ ባዕላ ክትፈርድ ስለ ዘለዋ ንክልተ መዓልታት ናብ ኢቨሊን ክትከይድ ከም ዘለዋ ይውሰኖ ብናይ ቤት ፍርዲ ትእዛዝ መሰረት ሜሪ ናብ ዓባያ ናብ ኢቨሊን ትኸይድ እሞ ኢቨሊን ድማ ናይ ኣዲኣ ስእልታት ተሪኣ በቲ ሓደ ድማ ፍራንክ ሕጂ እውን ደጊሙ ምስ ቦኒ ይራኸብ እሞ መምሃራን ምስ ናይ ተምሃሮኦም ወለዲ ከምዚ ዓይነት ርክብ ክህልዎም ስለ ዘይድለ እንተተፈሊጣ ካብ ስርሓ ክትዝጎግ ከም ትኽእል ትነግሮ ንፅባሓይቱ ኢቨሊን ንሜሪ ሒዛታ ናፍቲ ናይዚ ሃገር ዓብዪ ምርምር ዝግበረሉ ቦታ ትኸይድ እሞ ኣብቲ ቦታ ዝርከብ 7 ናይ ስእሊ ፍሬም ተሪእያ ኣብዚ ስእሎም ዝልጠፉ ሰባት ናይዚ ሚሊኒየም ፀገም ዝፈትሑ ኣዝዮም በላሕቲ ክኾኑ ከለው ካብ 7 ፍሬማት ኣብ ሓደ ጥራሕ እዩ ስእሉ ተለጢፉ ዘሎ ሽዑ ኢቨሊን ናብ ሓንቲ ፍሬም ሒዛታ ትቐርብ እሞ ኣዲኣ ዲያና ነዛ ሕቶ መሊሳ ኣብዚኣ ስእላ ክትቅመጥ ቀሪባ ከም ዝነበረትን እንተኾነ ግን ነታ ሕቶ ከይወድእታ ስለ ዝሞተት ናይ ኖቤል ሽልማት ከም ዘይተሸለመት ትሕብረላ እሞ ሜሪ ከዓ ኣብ ቀረባ እዋን ፍሉይ ነገር ሰሪሓ ተሸላሚት ከም ትኸውንን ስእላ እውን ኣብዚ ቦታ ክትርኢ ከም ትደሊ ትነግራ بدحريو إيفالين نمير حيزاتا ناب حدا تمارامار تخيدمو إتو تماراماري حدا كبيد حتو هيبو نمير نخد سرحي حتى مير دما نتا حتو آفتي تاخد متات جمرمو انتو خوناقن بقليلو كتمل لساس اللي زي كالات إيفالين حيزاتا تخد آمن قدن داخد خلوها بزقر ملكعو ميري كل تخورتا آفتحتو سلزنبرا اتحتو جيغا خمزنورا تردا أمو ني إيفالين اتحتو جيغا خمزلتات نقرا بدحريو كلتي انت مليسا نفت تماراماري خدامو اتحتو جيغا خمزلوا نقران ميري نتحتو أريما نايتحتو تخكلنيا مرست ملسعا بدحريو ميري مسعبا هزنبرا ناكلتا معالتس آنحيت ودي آنا فرانك تملسمو مس عبايا بزنبرات صانحيت أب تمرتي صبغ تخورات كتقبر تقبر سلزنبرات ني إيفالين كم زفاتوتان انتو خوناقن كتقوا أسرا سلت دلي مس أخد كون كم زي تدلي تنقرو أزيز سمع فرانك دما مس أخد نبر تدلي تخوينا كاوغونا خم زي فلان تنكباخيو كعبيا مخوانوني نقرا بتحدد دما بزعوانا يمير معبي زبل أبيت فرد زكايد كتحقص الكلو إيفالين بقليلو نخت عوات حاسيبانا بو أنمير تسوع عمو
أبو أنيمير دما نقالو كون العلى قربا سب سلزي يلا قالو مسؤول خعب كم زدلي حتى أبز أوان ناي فرانك طبقة دما إذا سو أنيمير زفتوان تخوينو نمنتاي كرم حجر إوا خم زي فلتن بتوسخ دما نمنتاي من إنه تحاول كنبر كم زمرت أني حتى مو عم تقرشتا إزود دزم اللي سو مرسس لس أنا إتدانيا خيفتوا نفرانك حجز يجمر فرانك كابيت فرد مستملس دما نميري نبو أرخيو كم زنبرين جرامو مير خاء بزعبا فقر بوس اللي زي تفلت نمنتاي كسب حجر إنه زي فلت بموال تبكي كأسئلة دما ولد مالت انتاي مالتو يوم ميلاد حتمو نسو خاء حدا نجر كرئاس اللي زدلي نسرو بيرتا خوينو ناو حدا هوسبيتال حيزوا يخد افتو هوسبيتال اندهالو حدا سدرابيت قالهم كتولد سلز قربت عزيهم تشاقيلهم يريمو عمو دقتا اتا نفس طرد نبرت سبيت نس ولدت كلهم بيت السباك حقوس خلو فرانك دمان ميري نسغة تولد خلقوان كلهم سدرابيت كي كومزو يوم كوينو ميروم فقر سدرابيت مالت كومزو ايو يبلا ميروون بتتريو زلا نجر ازيا تحقوسا ناوزوم سدرا بمخاد نسقوم اندازللت ناي حقوسهم تخافاليت تخون بتحرر ما أو قداي ميرب زكاير زلو خطأ إيفالين فرانك نمير نخعب أخول عقمي ولن دابلت كتكات عجمي راس اللزلا توقو إن فرانك إيفالين قالو زبحال هفت سلزلوا ندايانو إمينا نمير كتوس داخم تخيلي نقرمو فرانك دما ناي حفتو قال كخبر سلزدلي زتفت أرتز فتر ميري مس إيفالين كتعب خمزي ولا يزارب أتطبقا دما ميري كابيد إيفالين كتوس تدلي خايا مس عقم زلوم سبات كتنبر اللوا سلازي نزي نجر نختوسن عدل سلزلكا كالوت سبات نخعبي وانا وأمسد دايولمو فرانك جن بز نجر ون كيس سما معت إرقم يبل أمود أتاجن كالي ممارس خمزي ولي يرد أمو كيفته بز حسب تسمامعو لتبقوا تصوعو نميري حزو ما نوزم حدش تسدرابيتاي وسدوا ميري كفرانك تفليات خيد بمهلوا أزي حزينة حديقو وان خيد دابخيت تلمونمو نسجن كالي ممارس سلزي بلو عرفتو كلو كلو ندامس خمزريان كمزي زقبر زلو دما ناتا هيوت سلزا قدسو نعاء كبل مخاني نقرا فرانك حاقيفو كالرقاقا أخبل نساقن بحرق أنكت كتكتو تجمر مو أبزقوان فرانك بخمي ملكو خالرقاقا أخمز خيل سلزا يفلت تسويك خيد كلو مير دما زقدد ندابخيت تسنيو دحرنشتي معالتي بوني ميري كابيت مرتسلز ترفت نا فرانك تخيد مو فرانك بزعبات زقوان فكلو نقرا فرانك أزوي سمعتاو خوينو نميري بخمي كم زعبيان أبز حج اوان دما كاوغون نسلز تفليت كندي ينايتهاسيو كم زلو ينقرا كاب علتات حدا معالتي بوني أو حدا بوتا ناي مير دمو نختشيت سيلا تلطيفو ترقمو بموايلا جيراسي إلا نفرانك تسدلو فرانك دما قلتيفو نافتو تادمو كتشيت أولو استوحالت بوتا يخيدمو نافت بوتا مسكده ناي دمو ألارجيك زلوا إيفالين استوحالت سبيتي نزا دمو كتشيت أخم تدلي نقورو شعو فرانك نميرك نعبي أينا يلوم زو سدوا سباتنا إيفالين سبات مخانو ميفلت أمو نتا دمو أسيدو نسرو بيرتا بمخان نافتم نمير زعبي واحدش تسدرابيت يخدو أفتو بوتا دما ميري مس عبايا مس إيفاليني رخوامو أزيو حاريقو نميري نعنا يمسايب لا نساقن كدم حج اندا بخيت حاريقو واسل لزخده أزيا تقطعا كاب حج اندا حار مساخا خوني دلن بموال كافت غزا وصيا ختغوي تجمر فرانك دما كاب حج اندا حارنا ميري كتقرب سلزي دلي حفتو ديانا قدم مماتا دالياتو زنبرت مصحف وصيو نمير تقربيا زلخ نزا مصحفي خداليخي اذا مصحفنكمو بجاخي كاب حج اندحارنا مير خي تقربي بلا قصيلو دما نامير خي دمو ولا كوامير نبخاي قربني لا تربشتو نسوغن زغبر غيرو رغاغيو كاب حج اندحار كم زي طلماي نغرا شعميري ازي حزينا دمو كوسيدو ما ايوم تولمو نسو خا نز نغر قللبيلو اتا دمو مسو خمزلا يحبرلا بدحري فرانك ناب ايفالين تمليسو بممصا بزعبا تا مصحف كعللا يجمرمو ديانا حفتو قدمو مماتا نتانا حساب حتو سريحه ودي اتا خمز نبرتن نوالا حدا سب نخيريا اطنققاتو خمز نبرت ينغرا انتخونه جن مسميري بنصانت منبار زلو ممارص ازو سلازخونه كيفتو كم زهاباي نغرامو إيفالينغن ديانا نتحتو سريحة ودي أتا تتخون أبقد مهزوي نتحتو سريحية أي لاخ تقالز كم زنبرتن نمير نخركب كبل زي كون مصحف كم زهابات حبرلو نسو خاء إذا مصحف حقا مصحف مخانا نخرقاقز ألا حافتو قدم مماتا فرانكلين كي موتت إذا مصحف كي تحت ما إخايلا نجيراتن نيرا يبلامو أمت الرشتا سلز آمنتو حدي قوا وصي خد
ፍራንክሊን ዋላ ኳዛ መጽሐፍ ንኢቨሊን ክባተ ዘይነበሮ ይኹን እምበር ንሜሪ ኽብል ኩሉ ዘለዎ ነገር ክገብር ስለ ዘለዎ በዚ ነገር ብዙሕ ይጣዓስን በተሓደ ድማ ኢቨሊን እቲ ናይ ጓላ ጥራዝ ከፊታ ክትሪኦ ኸላ ጓላ ነዛ መጽሓፍ ክትጽሕፋ ኸላ ኣብ ወረቓቕቲ ዝነውዐቶ ንብዓት ትረክብ ኢቨሊን ከዓ ዲያና ቅድሚ ምሟታ ነዛ መጽሓፍ ቀዲማ ንኽትውዳእ ክትብል ናብ ሓያል ጭንቀት ንኽትኣቱ ጌራታ ስለ ዝነበረት ኣዝያ ተጣዒሳ ትበኪ ናይ ፊልምና ትርኢት ናብ ሜሪ ክትምለስ ከላ ድማ ሜሪ ኣዝያ ንፍዕቲ ተምሃሪት ስለ ዝኾነት ምስቶም ክንደኣ ዝኾኑ ተምሃሮ ምምሃር ንድሕሪት ንኸይመልሳ ተፈሪሑ ምስ ዓበይቲ ናይ ዩኒቨርሲቲ ተምሃሮ ክትምሃር ትጅመር እሞ ኣብ ፋዱስ ፍራንክ መጺኡ ወስዳ ኣብ ናይ ፊልምና ናይ መጠረሽታ ትርኢት ድማ ሜሪ ዋላ እኳ ናይ ዩኒቨርሲቲ ተምሃሪት ተኾነት ይኹን እምበር ንእሽተይ ቆልዓ ስለ ዝኾነት ናብ መዘናግዒ ህፃናት ሒዝዋ እንዳኸደዳ ረኣና ፊልምና ትውዳእ فتوات تخطاتلت فيلمنا نايلوم فيلم كاميرا رخيكما انتفتيكما لايك شير سابسكرايب مال كي ترسعو او كتصالي بخالي فيلم كسام نراخب سناي كونو لي